کاروان دیدار این لحظه به ناحیه درواز رسید، یعنی از ولایت مختار کردستان بدخشان از مرکز مأموری آن برگشت و ما الکی از درواز راه پیش گرفتیم به سوی خطلون زمین و بیاید ما در داخل مثلا همین میکرواتوبوس که رفته ایستاده‌ایم اندیشه مادران رو میپرسیم که مثلا اینقدر طبیعت زیبا رو دیدن، فرزندان رو دیدن، چه تاثیرات دارن که برای ما و شما میگم. و کنار ما یک مادر بسیار هم زیبا و مهربان است که میخوایم از اون کسر کنیم چه تاثیرات دارن. از این سفر چه تاثیرات دارید خدا جان؟ از کجایت و چه تاثیرات؟ بخش رحمت به شما که ما را یک فرزنده را بردیم، خبر گرفتیم، جوشان ساز رحمت. وقتی فرزندتون دیدین چی احساس پیدا کردین؟ چی خیلی بود؟ بچم نست رحمت گفت کماندیرشم همین خیلی در اومدم گفت که بچه تعلیم کدگی دادگی در رحمت گفت بچه نغزای گفت چی گپ بگیم گفت میکنه خدمت منه ادا کده ایسده همش نست همش شرایطشون سوز بچه خدمم خلب میپختک اوقات میپختک و گفت که بچه نغز ساعتی 4 میخزیم اوقات تیار میکنیم چای میجوشونیم بچه ها میتیم میبریم همش سوز کماندیرون هم نغز رحمت. اگر که شما بیشتر دیگر بدون شاید به خدمت روی نکردید رحمت به شما این قمه نداریم جناب اولی در رحمت که ما را این خیل پیش بوده این خیل وقتی چی دیده اومدیم بچه ها را دیدیم. همچون یک مادر مرزبان چی دعا میکنید به مرزبان؟ تا سلامت خدمتشان ادا کرده خانه بیایید. الله اکبر. اهل ایجاد زمه خطان هم در آرزوی آن است که فرزندان همه شما فرزندان آن مادرانی که در صف قواهای مسلح فرزندشون خدمت میکنن مرز تاجیکستان مرز ناموس حمایت میکنن ساق و سلامت با سری بلند با افتخار و غرور ملی به نزد و به آغوش آنها بر بگردن. بچه جان شما فرزندتون دیدین چه احساس پیدا کردید؟ فرزند من بچه جان من فرزند من دیدم خرسند شدم بچم خدا به شکر که هم نغز نگاه کردن داره جایش همین همه چیزش هست سیده خدا به شکر لباس و جای گرمش و همه اوقاتش وقتش ممکن من خودم خانه با وقتش من اوقاتش بچه من دادن نمیتونم لیکن اینا وقتش به دادن داره همه چیزشه خدا به شکر همش سازه بچم راضیم ای همش. اگر شما نمی آوردین من نمیتونستم آمده الحمدلله خدا به شکر شما به هزار رحمت پرزیدنت شما ده لایم برکه یا بیتان بچه جانم اگر شما نمی آوردین من نمی آمدم خدا به شکر که آوردین اومد. چقدر در فضای راه خسته نشده؟ نه خسته نشدم همین فرزند من بینم اگر هستگیم همش میبره میرد همین خیاط من فرزند من همین بچه های من خیاطی زندگی من همینه 1000 میلیون هزار رحمت میگم اینا با الهی برکه یا با فرزندشون روز نقلش بینه خدا با راضی شه عمرشون رزقتون خدا من برکتیه. ما نزد این مادری اومدیم که برای دیداربینی فرزندشون بسیار به طاقتی میکشید مثل اون که در حیات مراتب نخست فرزندشون ببینن. سلام مادر جان از کجا هستید و وقتی که در این سفر در کاروان فرزند دیدید چه احساسی؟ احساساتی که بیان کرده نمیشه احساساتی که فهمانده نمیشه احساساتی که مادر میگه هیچ نفر هیچ فرزند یا هیچ آدمی که احساسات مادر فهمانده نمیتونه این یک احساساتی که همه وقت بر وجود مادر هست و همه فرزندشون هست. هر یک فرزند می آفرد هر یک فرزند تربیه میدهد هر فرزند همین فرزند فخر مادر میشه افتخار مادر میشه همین فرزند همه وقت سربلندی مادر میشه. بله همه فرزندا کاری خطا کنند سر مادر و پدر خم میشد کاری
бузургворӣ кунад, сари модару падар сарбаланд мешавад. ҳам фарзанд, ҳам модар. Ман фахр мекунам ки фарзанди ман дар қушрҳои сарҳадӣ хизмат мекунад. моро аз ҳама чӣ эмин медорад, моро аз ҳама чӣ муҳофизат мекунад. шабҳои бехобӣ мекашад. баъзе вақт мега шукри худо ки ман ҳамин сарҳада дидам. модари падари ман аз даври мана ҳамин хел тинҷу ором зиндагӣ мекунад. вақте ки шумо фарзанда ба либоси низомӣ оғӯш гирифтед, эҳсоси амният кардед ё не? албатта эҳсоси амният аз ҳама дараҷа эҳсос кардам ки фарзанди ман сарбоз аст. фахр кардам. аз фахра намедонам чиз гӯям. як эҳсос буд ки ваё баён карда намешавад. аз фикри ман ҳамин хел ман баён карда наметонам. вайро адо кардаам намешавад баён карда. ҳама шароиташон муҳайё, ҳама чизашон ҳаст, сари либосошон ҳаст. бениҳоят аз ҷиҳати давлатдорӣ ҳама чизашон чӣ хел гӯям, таъминот ҳаст. фарзандомон ҳамашон розиянд аз хизмат. ман душаб меҳмон шудам. худо ба шукр ҳамин солдатбачаҳо, ҳамин фарзандои мо мешавад. омадан дидорбинӣ карданд, бениҳоят хурсанд шуданд. ҳамраҳи бачаи ман ҳамашон маро зиёфат карданд, маро пешвоз гирифтанд, меҳмоннавозӣ карданд, ҷойҳои хизматкардагиашона нишон доданд, сайр карданд, тамошо нишон доданд. ҳамашона дидам. бениҳоят ман розӣ ҳастам. фарзандамам розӣ аст. дуои шумо ҳамчун модари марзбон, сарҳадбон ба сарбозон чӣ аст? ба сарбозон умри дароз, аз ҳама беҳтарин умри дароз, саломатии сиҳатӣ, 2 соли дароз хизмат кунанд ба ватан, ба модар. ҳамино ҳаст, мо ҳастем. умрашон дароз шавад, хизмат кунад, ватана муҳофизат кунанд. ҳама вақт умрашон дароз шавад, баракат ёбад. вақте ки шумо ҳаракат мекардед дар шоҳроҳи хатлон помир, фазо чӣ хел буд, табиат чӣ хел буд, роҳ чӣ хел буд, чӣ гуна таъссурот бардошт аз роҳ? бениҳоят таъссуроти хуб бардоштам. манзараҳои зебо, ҷойҳои хуб, обу ҳавои зебо. алалхусус дар ҳамин ҷое ки ман истодам, дар ҳамин ҷое ки ман фарзандамро пешвоз гирифтанд маро, ноҳияи дарвоз бениҳоят хуб аст. обу ҳавои хуб, манзараҳои зебо, ҷойҳои хушрӯй, алалхусус ҳама ҷойшон хуб. ман розӣ ҳастам ки фарзандам ҳамин хел ҷойда хизмат карда истодааст. миннатдории худамро баён кардам ба ҳамаи ҳамин ташкилотчиён, ба ҳамаи ҳамин моро роҳнамоӣ карданд, моро оварданд, моро ҳидоят карданд, моро нишон доданд фарзандомона. ба ҳамаи ҳамино 100 бор, ҳазорон бор раҳмат мекунам. ҳазорон бор миннатдории худамро баён мекунам. бузургвор мефармояд бияндаи азиз ки ман агар мо нашавем танҳоем, ту агар мо нашавӣ танҳоӣ. яъне агар фарзанди модари ман, фарзанди модари ту ва фарзанди ин модарон ба сафи артиш нараванд ва ҳимоятгари ин марз, ин номус, ҳимоятгари ин ватани сулҳу амният дошта, ин ватани соҳиби истиқлол, ин ватани баҷон баробар набошанд, яъне ки кӣ мешавад? Кӣ ватани моро ҳимоят мекунад? чун мегӯянд ки хатти сарҳад хатти номуси ман аст. дар дифояш сарф нерӯи ҷавонӣ мекунад. марзи мустаҳкам кафили сулҳу амният бояд ҳифз амну ваҳдату сулҳу амонӣ мекунад. боиси ифтихор аст ки имрӯз ҷавонони тоҷик бо азму иродаи қавӣ, бо як устувор ба мисли ангуштони як мушт, шохаҳои як дарахт, фарзандони як модар аз як гиребон сар бароварда барои дифои ватани азизамон ба сафи артиш рафта мактаби мардонагиро меомӯзанд, аз мактаби мардонагӣ мегузаранд, худро ба зиндагии мустақилона омода мекунанд. дар ин баробар ҳифз аз оила, хоҳар, модар, бародар, ақрабои худ мекунанд.
چون که گفتم کاروان دیدار ما گروه مادران را از شهر و نواحی منطقه باختر فرا گرفته است و مادر دیگر از شهر زیبای لیوکن که سالهای قدیم مالینکی پاریس میگفتند ما را همراهی دارد. فرزند خود را دیدن هنگام صحبت با دیدار با فرزند از چشمانشان اشک شادی ریخت که دوربین روزنامه خطلان این لحظه را نواربرداری کرد که به شما کارگردان نشان میدهد. بعد ما اندیشه‌اش را میپرسیم که پس از سفر چه تاثیرات دارند. درود مادر بزرگوار، تاثیرات شما سفر چگونه است؟ ما رفتیم به عیادت فرزندان، به دیداربینی فرزندان پسران که در صف قائم ساله خدمت وطن مادر رو ادا میکنن. به خبرگیری رفتیم، دیدیم، خرسان شدیم، جای زیستشونه، خورد و خوراکشونه، لباساشونه، جای خوابشونه همه دیدن نمودیم. خیلی میگن شنیدن که بود مانند دیدن، با چشم خود دیدیم. همه رو با دل پر با خاطر جمع به خانه برمیگردیم. شب همراه فرزندتون خواب کردید. چگونه بود شرایط؟ شرایط به نهایت خوب بود. ما را کارمندانی قسم حربی نقص خوب پیشواز گرفتن، با خوراک، با جای خواب، با همه تامین کردن. ما را با فرزندان در یک جا اجازه دادن. یک روزی در روز با فرزندان صحبت کردیم، شیشتیم، نشستیم، خوراک خوردیم. شب اجازه دادن که با ما خواب روند. فرزندان با ما خواب روند، با آغوش مادران خواب روند و ما اجازه داد صحبت تلفنی همه کردیم. ما را میگفتن نه که ما اومدیم همه کارا بدین. در وقتای خالیگیشون مشق میکردن، در وقتای خالیگیشون کتاب میخوندن، در وقتای خالیگیشون تلویزیون تماشا میکردن. همه چیزا را ما اومدیم در همه قسم حربی شهر خاروق در مرکز تعلیمی همه را دیدیم و که همه چیزا در حقیقت هستند. من همچنین هم مادر از نام خود و از همه مادران شخصا و پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان و رئیس ولایت خطلان و ریاست جوانان ولایت خطلان منتداری خود را و همه مادران را میرسونیم که جلب کردن، ما را بردن آوردن. بیننده عزیز، در واقع تأثیرات هر یک مادر بسیار یک عجیب است، بسیار یک لذت بخش است، چون کاروان دیدار هم نام گذاشتن این گروه مادران و این سفر بهوده نیست. چون وقتی که مادر فرزند با لباس حربی میبیند یک احساس دیگری هست که تنها اینا گروه ایجادی دید و نواربردار ما البته در چند لحظه اونا به نوار گیرید که ما در این گزارش برای شما نشان میدهیم و میگد که خدمت مادر وطن قرض است و فرض. من شدم لایق به این قرض وطن، ننگ من با آر او پیوسته است، پاسبانی میکنم مرز وطن. با امید تنصیحاتی هر یک سربازی که در مرز است، با امید آن که زندگی یک وطن ما آباد و آسوده باشد، با امید آن که تاجیکستان ما همیشه سرسبز و خرم باشد. بیننده عزیز، اینجا صحبت سریراهی را به انجام میرسونیم و ما البته کوشش میکنیم که از اون تاثیراتی که در رفت سفر 3 روزه ما در این کاروان دیدار داشتیم قسمت به قسمت در صحیفه های اجتماعی روزنامه بهر شما پیشکش کرده باشیم. طول این سفر بود با شما من نبی جان سید ابرار و کارگردان و نواربردار روزنامه خطلان عبدالله ریایف. با خطلان باشید و بهترین ها را بخوانید، ببینید و بشنوید.